سلام كبرات تخاتلتي داسنا اكسترا ابزي اوان بالدرجة عالم مليسو زدقاقم كومدما نبوزحات هاقرات عدس كيلو زركب ناقر اندحرالو ازي حجي ماتسي زلو حمام كورونا خوينو دروخ على فرق مليون سبات كلا كثيو كيلو زركب ابقون نزي كساب حجي زخونة فوسي زي ترخبلو بوزحات هاقرات عادن زيزو زركب حمام قنا ابزحالفك قربا معلتات معكنا زينا عالم كومدما محبراو قصات انترنت بفلاي دما بتويتر بتدقاقامي مزارب زخونة ارست اندحرنيرو اتي هانتا فيروس زبها الحمام داقماي اب تشاينا تقلقيلو نحادا ودسب هيوتو كسئنو بمخاليو بوزح السبات دما إذا علم كاب كورونا خيتا قلاقلت إذا حمام كيدكسا بمفرح بزعبو كحاتو كومخا كشاقولو ترايميوم أبزا channel كا أبزا حلفة اوان قريبا بزنبرا مدبات أبقال رئيتوتات إذا حجي داقماي تقلقيلو زلو هانتا فيروس زبها الحمام بزملكت حتوتات كقرب ترايني ريو إذا حمام كا بوزح زفرح كوانتا زيكونا بزسف حمل كعقنا حجي بلكع معاسيو أب علم تقلقيلو كساب كنديو حادا قنيا بخميوخ زماتس كادئ مزقتا الحمام بزت أساسر حتوتات كنملس كنفتنينا قدمي قنا أبزا channel سابسكرايب لايك كومون نتدول بمطواق قدامو تخاتاتلتي معالتا وتحستونا خدكونو بغبرن عدم أبزي اوان حمام كورونا هاقرات عالمن هزبنن لبهم مادفي إلهم كبزح إيكونوميكاون نتفتاتا قناديفو بزح كساراتات أسعبو الله بزولا جيزي بزحات وغانات نزي حمام نمدفا فوسي أمدلاي كومدما كاب سرح بخيرام زتهاسي وغانات مشفنتي كغفلو وزقو بأم دموزات أما هابي مزركبو زيخو نمبر علم أب كمزا غدي مزتا تغسي مسكورونا متأثر زلوه صعوق متفتاتن كلا قدم قرب معالتات كاب هاقر تشاينا حدا زي حقوس زينا يمزيو اتي زينا خا هانتا فيروس اب تشاينا داقماي ترأيو زبل كوينو مجمري خا جلوبال تايمس تبال تشايناويت معكنيا اب تويتر علاو بزنبر منقدي حابيريتا زوزت أبتيتا معكن زرقحتو زينا دما زحالف سوني حدا تشايناو زيغا زخونو والقسب بحانتا أوتوبوس كاب زوبا يونان نبزوبا شاندونغ زركب سرحان داخدان كولو أبتا أوتوبوس عارفو بزملكتن وغانات مرمرا مستخايدو لدما أب أكالاتو هانتا فيروس كم صنحن بيت حمام كأه هيوتو كم زسانني تفليتو اتم زملكتم أكالات دما اتحمام نابتام كالوت مسؤوز نبرو سالاسان كلتن سبات حاليفو خيكون مرمرا غيرون بمبال نعلم مبرس زلاتات توسختا زخونه اسم بعد زينه زرقحا إذا معكن نتزينا كاب تزرقح خا أوشت وحدة دقائق طراي نتزينا مليونات سبات كسمعوا انكلو أب تويتر دما بزتفل عليها قرات أب ترندين قدام أي درجة كحزي كيلو إذا بسن كتحجي زلو حمام كورونا زدت فترة فرح كوينو بزحات سبات دما انبردو زاكل التشحن عسران بسلام كتحل فيها كساب زبل يوم كوينم اتسابقا كم زيجيرو كفرح حقيو تمغني عدما كم زين رؤية زلنا بزتفل عليها قرات معالتاوي أما ايتي وتم بكورونا يتفق كومغا هاجرات برسيو ببليونات زقمت نقط ابن هادش دزبل كسارا يقطمن بمهلاويو بدحر زينا هانتا فيروس زينغا بقدام نتكت مزز ترايت حتو اندحرالا از فيروس كميو دحر بايتوغا انتي زمسل زبل كوينو ملسوغا مجمرة ازي هانتا فيروس زبها الحمام ابز عالم مجمر تاقيزيا زمسزلو ويدما حدش فيروس ايكونن از فيروس كاب حدا HPS زبهال عليتات فيروس كوينو أبتع علي تخا بوزحات نعوز مسلو قال نسب زيتقعو قال خازتقعو حدا جنياتات بيتسب يمزلوا مع سنابز عالم متيو بلكع زفلت اكوانت زيله سب جنان مجمر تاكر ايو زي جمره بشحن شعات 276 اب هاجر دوب كوريا اب حدا هانتان زبهار ربا زلوا كبابيو اب انا صوزه ترخبه بزخايو ات هانتا زبلشم كابتن اي رباشم كلقبو زخاله ابت شعو غزيخا بحدا فلوت دوب كوريا وسنا فلطتنيا زتمرحم صنعتي نت فيروس كاريو كيلو زي خنبر بدحريون بزتفلالي وغانات عالم صنيحو كقلاقل جميرو تقدماي زتغلص فصامتات غنا اتحمام غنا ابتن مبقولو زخونه انا صطراي زرانيرو زي خنبر بشحن شعات 293 أبدو ومعرب حبرات منكستات أمريكا بفوليكا أبتا أريزونا نيو مكسيكون كولورادو يوتاهن زراخبالا 4 كورنا عتبها الكفال زي حمام أبدا كسبات نمجمر تاقيزي كرأي جميرو زخا أبتبوتا حدا كابتوم قدامت نبرت أمريكا زخونو أيحت هنداويان زخون من إسي حسرت مستنفاس جيرولو نبكف الهاجر نيو مكسيكو مسمس أيو زي خنبر اتمن إسي أب حكمنا مسبتحي
ብዙሕ ከይጸንሐዩ ህይወት ስዒኑ እቶም ነቲ መንእሰይ ክከታተሉ ዝጸንሑ ሓካይም ድማ ንኩነታት እቲ መንእሰይ ክምርምሩ ምስ ጀመሩ ቅድሚ ንሱ ሓሚሙ ምዕራፉ ሕፀይቱ ዝነበረት መንእሰይ ጓል ኣንስተይቲ እውን ብተመሳሳሊ መንገዲ ሕፅረት ምስትንፋስ ጌራ ህይወታ ከም ዝሰኣነት ተፈሊጡ። በዚ ኸኣ እቶም ሓካይም እቲ ኣብቶም ክልተ ሕፁያት ዝተረኣየ ሕማም ተመሳሳሊ ምልክታት ከም ዘለዎ ተገንዚቦም ፍሉይ መርመራ ክገብሩ እዮም ተበጊሶም። ካብቲ ሽዑ ዘካየድዎ መርመራታት ከዓ ንመጀመርታ ግዜ ሃንታ ቫይረስ ካብ ናጹ ናብ ሰብ ክሓልፍ ከም ዝኽእል ክፈልጡ እንከለዉ እቶም ህይወቶም ዝሰኣኑ ክልተ ሕፁያት ድማ ቀዳሞት በቲ ሕማም ተለኺፎም ህይወቶም ዝሰኣኑ ደቂ ሰባት እዮም ኮይኖም። ይኹን እምበር ኣብቲ ሽዑ ግዜ እቶም ሓካይም ነቲ ኣብቶም ሕፁያት ዝተረኽበ ቫይረስ እዚ ከምዚ ኢሎም ክፈልጥዎ ስለ ዘይከኣሉ ብቕልጡፍ ናብቲ እቶም መንእሰያት ዝነብሩሉ ዓዲ ብምኻድ መጠን ሰፊሕ ዝነበረ መርመራታት ክገብሩ እዮም ጀሚሮም። ኣብቲ ዝገበርዎ መርመራታት ድማ ብዙሓት ሰባት በቲ ነቶም መንእሰያት ዝቐተለ ቫይረስ ተለኺፎም ክጸንሑ እንከለዉ ብዙሓት ካልኦት ከዓ ህይወቶም ስኢኖም እዮም ጸኒሖም። ኣብ ከምዚ ግዜ እዮም ድማ እቲ ቫይረስ ሃንታ ቫይረስ ከም ዝኾነን ካብ ናጹ ከም ዝመጸን ዝፈለጡ። በዚ ድማ ኣብ ሽዑ ንገለ ኣዋርሕ መንግስቲ ኣናጹ ከም ሕሱም ክህደና ይኣዚዙ። እዚ ይኹን እምበር እቶም ናይ ሽዑ ሓካይም ንህይወቶም ከይፈርሑ ክሳብ 700 ዝኾነ ኣናጹ ብምእካብ ነቲ ሕማም ከጽንዕዎ ድሕሪ ምቕናይ ብዕሊ እቲ ቫይረስ እንታይ ኣቃውሞ ከም ዘለዎ ከምኡ ከዓ ዓሌቱን እንድሕሪ ሒዝካ ከዓ እንታይ ምልክታት የርእን ብዕሊ እዮም ክፈልጡ ክኢሎም። ኣብቲ ናቶም መደምደምታ ድማ ወላውን ካልኦት ካብ እንስሳታት ናብ ሰብ ዘመሓላለፉ ቫይረሳት እንተለዉ እቲ ሕማም ግና ብልክዕ ካብ ናጹ ከም ዝመጽን ንሰብ ከዓ ክሳብ ህይወቱ ከስእኖ ዝኽእል ሓደገኛ ሳዕቤናት ከም ዘለዎ እዮም ደምዲሞም። ብድሕሪ እቲ ሕማም ኣብ ደቡብ ኣሜሪካ ኣብ ከም በዓል ቺለ ሕልፍ ኢሉ ክርአ እንከሎ ኣብ ኣውስትራልያ ብ2005 ወላውን ሰብ ኣይሓዝ ኣብ ገለ ኣናጹ ግና ክርከብ ክኢሉ ነይሩ እዩ። ኣብ 2010 ከዓ ኣብ ኣፍሪቃ ኣብ ጫካታት ሃገረ ጊኒ ክርከብ እንከሎ ኣብ ሩስያን ኮርያን ድማ ሕልፍ ኢሉ እውን ተራእዩ ነይሩ እዩ። ኣብ ኢሮጳ እውን ካብቲ እዚ ሕማም ናብ ሰብ ክመሓላለፍ ከም ዝኽእል ዝተፈልጠላ ዕለት ጀሚሩ ክርአ እንከሎ ኣብ ጀርመን ጥራይ ኣብ 2017 1713 ዝኾኑ ውልቀ ሰባት በቲ ሕማም ተታሒዞም ከም ዝኽእሉ እዩ ላዕለዋይ ትካል ጥዕና እቲ ሃገር መልእኽቲ ዝመጾ። ካብዚ ቀፂሉ ድማ ኣብ ካናዳ ካብ 1989 ክሳብ 2014 ክሳብ 109 ዝበጽሑ ሰባት ሃንታ ቫይረስ ከም ዝሓዞም ክፍለጡ እንከለዉ ካብኦም እቶም 29 ሚእታዊት ህይወቶም ከም ዝሰኣኑ እዩ ተገሊጹ። ኣብ ኣሜሪካ ድማ ኣብ 2017 ጥራይ ክሳብ 728 ሰባት በዚ ሕማም ክተሓዙ እንከለዉ ኣብ በዓል ሜክሲኮን ገለ ሃገራት ደቡብ ኣሜሪካ እውን ኣብ ብዙሓት ውልቀ ሰባት ተረኣዩ ከም ዝነበረ እዮም ጸብጻባት ዝሕብሩ። ስለዚ ሃንታ ቫይረስ ሓድሽ ቫይረስ ዘይኮነ ካብ ነዊሕ እዋን ኣብዚ ዓለም ዝጸንሐ ግን ከዓ ሓደገኛ ሕማም ምዃኑ እዩ ዝፍለጥ። ነዚ ሕማም ንምፍዋስ ድማ ስነ ፍልጠተኛታት ካብቶም መጀመርታ ዘተቐልቀለላ ዕለት ጀሚሮም እዮም ክታበት ክሰርሑ ልዑል ጻዕሪ ክገብሩ ዝጸንሑ። እዚ ይኹን እምበር ክሳብ ሕጂ ነቲ ሕማም ይከላኸል እዩ ዝበሃል ዕላዊ ዝኾነ ክታበት እኳ እንተዘየለ ቅድሚ ሕጂ ኣብ ሰብ ዘይተፈተነ ዘሎ ክልተ ዘይተረጋገፀ ዓይነት ክታበት ግን ኣሎ። እዚ ይኹን እምበር እዞም ክልተ ክታበት ክሳብ ኣድምዕነቶም ኣብ ሰብ ዘይተረጋገፀ እዚ ሕማም ክሳብ ሕጂ ዝኾነ ክታበት የብሉን ኢኻ ትብል። ብድሕሪ እዚ ክመጽእ ዝኽእል ሕቶ ድማ እዚ ሕማም ብኸመይ ካብ ናጹ ናብ ሰብ ዝሰጋገር እንድሕር ሒዝካ ኸ እንታይ ዓይነት ምልክታት ኣለዎን ብኸመይ ክቅድሚ ዝኣገረ ንከላኸሎ ዝብል ኮይኑ መልሲ ከዓ መጀመርያ እዚ ሃንታ ቫይረስ ዝበሃል ሕማም ካብ ናጹ ናብ ሰብ ዝመሓላለፍ እቲ ሰብ ነተን በቲ ቫይረስ ዝተለኽፋ ኣናጹ ምስ ዝምገበን ወይ ድማ ምስ ምራቐን ወይ ከዓ ምስ ቀልቀለን ዝኾነ ምርኻብ ገይሩ ብድሕሪኡ ኣፉን ዓይኑን ኣፍንጮን ምስ ዝትንክፍ እዩ ዝመሓላለፎ። እቲ ሰብ ከዓ እቲ ሕማም ምስ ሓዞ ልክዕ ከምዚ ናይ ኮሮና ሓያል ዝኾነ ርስኒ እዩ ዝገብር። ኣብ ርእሲ ከዓ ሕማም ርእሲ ውጻት ከምኡ ድማ ካልእ እቲ ሕማም መሊሱ ምስ ማዕበለ ዝመጽእ ክሳብ ደብዛዝ ምርኣይ ዝበጽሕ ምልክታት እዩ ዘለዎ። እቲ ናይዚ ሕማም ቫይረስ ድማ ናብ ነብስና መዛእቱ ተቐዳዲሙ ዘጥቅዖ ነገር እንድሕር ኣሎ ነቲ ሕጂ ኮሮና ዘጥቅዖ ስርዓተ ምስትንፋስ ኮይኑ ብዙሓት ክኢላታት ከም ዝሕብርዎ ድማ መብዛሕትኦም በዚ ሃንታ ቫይረስ ዝበሃል ዝተሓዙ ሰባት ቀልጢፎም እቲ ኣብ ምስትንፋስ ዝሕግዞም መሳርሒ ከም ዝደልዩን ብፍሉይ ቀልጢፉ ክንክን እንድሕር ዘይተገይሩሎም ከዓ ህይወቶም ክስእኑ ከም ዝኽእሉ እዮም ዝገልጹ። እዚ ይኹን እምበር ሃንታ ቫይረስ ከም ኮሮና ካብ ሰብ ናብ ሰብ ብዙሕ ቀልጢፉ ዝላባዕ ስለ ዘይኮነ ቅድሚ ሕጂ ብሰንኮ ዘጋጠመ ዓለማዊ ዝኾነ ልበድ ኣየለን። ግን ማእከል መከላኸሊ ሕማማት ኣሜሪካ እዚ ሕማም ኣቐዲሙ እንተተኸላኺልካዮ ዝበለጸ ከም ዝኾነ እዩ ዝመክር። ገለ ካብቲ መከላኸሊ ኢሉ ዝገልጾ ድማ ኣብ ገዛኻ ኣናጹ ክኣትውሉ ዝኽእሉ ዕድላት ምጽባብ፣ ምስ ናይ ኣናጹ ቀልቀል፣ ምራቕ ከምኡ ድማ ስጋ ዝኾነ ርክብ ዘይምግባር እዩ ዝብል። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ግና ሎሚ ቅነቲ ሕማም ኣብ
تشاينا دحر مرأيو مستي علم أنه يصل حمام كورونا تدراريبو بزح فرح كوان تفتره سنفلت أثنيا تدقنا أي تفرحو إذا حمام كابنا وح إواني يصنحو حدش أيكونن لبداك خون زلو تخولخا تسبيبي بمبال بزح أي تفرحو كبلو يمز مخرو نحجز التدالو مدب زينيرو بخالك ساب نرغب سلام نعهم